جی یکی لیکن روچہ اسے فرض پورا کننگ اٹھیے ایلو فرض نہ کنڈا کرے دھیان تے فقط داڑ کن دینند پائے کک مطلب سوال نہ دا کہ روچہ توڑی کک نماز خواننگ افت روچہ تے مرے کیا مفق دا سوال ہے بالکل یعنی ارکس روچہ تخیق نماز خوان پک یا انہوں بندق سی نماز مسلسل خوانے زندگی نہ روچہ برے روچہ تو پک روچہ جتا و عامال سی اور نماز جتا و عامال سی اور بعض کنام پارا کہ بھئی نی روچہ توننگ اس تراوے خوانتا اس تو نہ روچہ مفق نہ بالکل دا درست غلطی درست فق دا خاطرن کہ تراوے جتا و ثواب سی اور رمضان شریف نہ روچت تخنگ دا جتائی اور نماز دا جتاو الگ ثواب سی تو این جتا نہیں سوال مرک دا نہ جتا ارا روچت تخنگی نماز خوان پک بالکل او نہ روچہ مرے کک برحال او دے کیا منہ دے جواب تروئیے انتنا نماز نہ کہ نماز خوان پنگی ہرا بندہ تراوے خوان پک تو تراوے نہ اوڑا نرفنگی مسلسل چھوٹ تراوے خوان پک مسلسل تو وہ بندہ کا نرفنگی کہ نی تراوے خوان تانوس برحال روچہ تی چولوس بفک روچہ تی بالکل مرے مطلب رب تعالیٰ کرے حساب کتاب رب تعالیٰ اتنا تینٹ چاہیے کہ روچہ نہ جتا حساب انتے کہ دا فرض و عمل رب تعالیٰ کرے انسان کن کرے مقرر کرے نہیں اسی سوال از دا ہمارے مفتی صاحب کہ عموماً نن خانے نہ کرے داخص کے بشخنداری خواہ شرفدارہ کنتے موسم کرے دا دے کہ دین اسلام شرفدارہ کرے انہوں عالمگیر و مذہب اس رب تعالیٰ نے کرے عنایت کرے کہ ار کنڈان کر رب تعالیٰ کرے انہوں خودے کرے کمپلیٹ ہو کرے دین اس نہ کرے نتسو نے یقیناً دنیا نام خوش نصیب گا امتن کہ نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نہ کہہ رہے امتی کنک آراتم کے پارے حدیث تیٹرے کہ قیامت نہ دیا کہہ رہے مروے ارکس پاروے بھئی نفسی نفسی کہ مارے کرے لمنا خیال مفروے لمائی مارنا خیال مفروے باوائی مارنا مفروے لیکن کرے نبی دو جہان حضرت محمد مصطفیٰ اونا شانہ کی بندہ قربان مرے کہ وائی دنگا وہ نبی مروے کو پاروے یا نبی امتی امتی یقیناً اگر نن امت نظر شاغین کہ نن دونوں ہنین النبیس نہ کہہ رہے امتنک لیکن اگر نن تین اعمالت یا نظر شاغینک کہ نن انت اعمال کر ساکننگا ٹیونک یقیناً دا روچنا تو دا گچینا بابرکت تو اٹنن خنین اگر روچان مستنن گڑاتا نرخات یا قیمتات نظر شاغینک اراتم کہ نو خنگی روچنا ہمون قیمت کرے 4 گنا زیادہ ودکک تو آیا نن ارا کنڈا کرے انسانیت درسا کننگتون باید دون مروس اس کے نن دین اسلام نہ کرے احکامات یا عمل کرو سنک بقید نن ارزان کرو سنتا انسان کس لنگڑی کس پکک تو کوشش تنہ ہمارے کہ دا روچنا بابرکت تو اسے دانا کرے احترام کریں گے مفتی صاحب وقت تو پاس ننزو انا کرے بس نما منتوار کہ نم بس سورے پروگرام زیدار کرے برو کا پروگرام انشاءاللہ والا نم تواری مرو فاروق صاحب آپ کی بڑی مہربانی آپ آئے پروگرام میں انشاءاللہ نیکسٹ پروگرام میں آپ پھر ہمارے ساتھ ہوں گے انشاءاللہ اور محمد حسین بھائی نما باز منتوار لیکن آخری کناتے گچیننگا نن نما کنڈا برین تو شرف دارک امید انہ کینا کہ دا گچینا تو وٹی کرے نن صبر و برداشت کے